ہاں، جیڑھی جیڑھی شے ہے نا، او ݙسو، کتھے؟ آئن، گیٹ کھڑکائے نے، ڈھیر سارے بندے ہن، 40، 50 بندہ ہئی۔ اچھا۔ چاچے ٻوہا نہیں کھولا۔ ہاں۔ اے بھڄے میرے ݙے کہ پولیس آئی کھڑی، بندے ہن ڈھیر سارے، کیا کراں؟ ہاں۔ میں کیا کرݨے، توں ٻوہا کھول۔ تے آہدے کوئی نہ، میں آکھیا نہ کھلیسن تاں ٹپ آسن۔ ٹپ آسن، آپاں کیا کریسوں انہاں دا؟ اخیر میں ایݙوں چابیاں چا کے چھوٹا تالا کھولے جے تے اوݙوں پروں ہک بندہ ٹپ ہی آئے۔ او ٹپ پئے ڳیا تے توں ٻوہا کیوں نہیں کھولا؟ میں آکھیا چابیاں پئیاں چا آیا، میں تے ستا پیاں میں۔ کھولے میں ول دروازے بھنݨ پئے ڳئے۔ میں آکھیا دروازے نہ بھنو، میرے کول چابی ہے، جیڑھے کمرے دی تلاشی گھندے میں تاں ݙینا۔ چابی چا آیا، ول سارے نیکسی وغیرہ کمرے ساریاں دے انہاں تلاشیاں کیتیاں، عورتاں ہی ہن، مرد ہی ہن۔ تہاݙے نال کیا تھئے؟ میکوں ول ٻاہر گھن ڳئے اتھوں، جیلے ساری تلاشی کر کے۔ ہاں۔ جیڑھی ڳالھ پچھن میں ݙساں، میکوں رکھ کے ݙیون۔ ہاں۔ تے بھیݨ دے چوݙا کوڑ مرے نے۔ میں آکھیا جمیل آباد آں، ول رکھ ݙتی نے بھئی توں اپݨا کوڑ۔ میں آکھیا ٻیا پتہ کر گھنو میں جمیل آباد دا ہاں یا نہیں ہاں۔ ہاں۔ اوندیاں زمیناں کتھن؟ خانیوال بنگیڑ اوندی زمین ہے۔ میں آکھیا میکوں کیا پتہ اوندیاں زمیناں کتھن، میں اوندیاں زمیناں دے پچھوں وداں تھیا۔ ہاں۔ آہدے ݙس کھا شراز۔ میں آکھیا او تاں کݙݨ دا ڳیا ہے، ݙو ݙینہہ تھی ڳئے، اساں آپ ݙٹھے تھئیں آیا ودے۔ ہاں۔ ول میکوں نال گھدی ڳئے، میکوں تاں آکھن تہاݙا گیٹ ٹپ۔ ہاں۔ تے میں ٹپݨ لڳا، میں بھئی کتا کھڑے، میکوں چھریندے، میں نہیں ٹپدا۔ ہاں۔ ول ٻیا بندہ کھڑا ہئی، اوں آکھے تساں اندھے موئے، ول اوں ٻئے بندے کوں چڑھائے، ݙو بندے ٹپ ڳئے۔ ہاں۔ ٹپ کے انہاں گیٹ کھولے، اندر ول سارے وڑ ڳئے، تلاشی تہاݙی کیتی۔ چاچا، تیݙے نال کتھے؟ میݙے کول سئیں اے کوئی تھی مور کھڑکا نے گیٹ۔ ہاں۔ میں آکھیا کون ہے؟ نہیں ٻولا۔ ول کھڑکائے نے، میں آکھیا کون ہے؟ میں ویلک دے وچوں ݙٹھے تے میکوں رائفلاں دے انہاں دے برجے معلوم تھئین۔ ہاں۔ میں آکھیا میݙے کول چابی کونی، میں گیٹ کونی کھلیندا۔ ہاں۔ میݙے کول چابیاں کونی۔ میں ونڄ کے منجی تے ٻہہ ریہاں، انہاں اتوں ٹپ مارے۔ ہاں۔ اے ٹپ مارے نے تے میں بھنا، میں اسلم کوں ونڄ اٹھائے۔ میں آکھیا ہے پولیس آئی کھڑی ہے ٻاہروں، تے ایویں ایویں ڳالھ ہے۔ اس آکھیا توں گیٹ کھول۔ ہاں بھائی، حیدر تیݙے نال؟ میݙے نال، میں تاں اس ٹائم ٻالاں کوں کریندا ودا ہم، ٻالاں کوں گیٹ کھلیندا پیا، جیں ویلے ݙٹھے نا، اتھاں ترے چار کھڑے ہن، اس ٹائم واہوا ساری عوام کھڑی۔ ہاں۔ میں جھاتی پا کے ݙٹھے تاں او تاں گناں شناں چائی کھڑے ہن۔ پہلے او ٹپدے نہ ہن ایلک دی وجہ نال۔ ہاں۔ جیلے میں انہاں ٻالاں کوں چھوڑ کے میں اندر وڑ آیا، میں اندر کنڈی شنڈی لائی ہے، اس ٹائم انہاں ٻالاں کوں کڈھے زوری زبردستی نال۔ تیکوں کیا آہدے رہ ڳئے؟ میکوں پھد کے اندر کچن وچ گھن ڳئے۔ پہلے چاٹ ماری نے رکھ کے۔ اچھا، ول اوں توں بعد انہاں آکھے سچی سچی خواجہ شراز کتھے؟ میں آکھیا میں خواجہ شراز کوں زندگی ݙٹھا وی کائنی، اوندا نام سݨے میں۔ اچھا۔ ٹھیک ہے، اوں آکھیا وت توں اتھے کم کیوں کریں؟ میں آکھیا میں اتھے کم کریندم، چھوٹا ٻال ہی، ملازم ہی اتھے دا۔ اچھا، آکھے نے I D card ݙکھا۔ میں آکھیا میرے کول کئی شے کائنی، میرے کول موبائل ہے۔ تے ٻیا جیڑھا اوں چاٹ ماری، ہک نے چاٹ ماری، ٻئے میکوں پھد ڳیا، ٻئے وی ماری ہے چاٹ، ٻئے گن ݙکھائی ہے، اوں آکھیا اگر توں نہیں وے ݙسیندا تاں تیکوں مریندے۔ میں آکھیا توں چاہے جو مرضی کر، میں آکھیا توں میکوں مار وی گھت، میں وت وی تیکوں نہیں وے ݙسیندا، میکوں جو پتہ کائنی۔ وت ٻئے آکھے تیݙی تنخواہ کتنی ہے؟ میں آکھیا 8000 تنخواہ ہے۔ اوں آکھیا 8000، 8000 نال تیرا گزارا تھی ویندے؟ میں آکھیا نہیں تھیندا، وت وی کیا کراں؟ اوں آکھیا تیکوں پیسے ݙیسوں، توں صرف ساکوں ݙس۔ میں آکھیا میں کوئی کوڑ مریساں ایویں؟ ہاں۔ وت انہاں آکھیا چلو اے کوڑ، اے نہیں مریندا پیا۔ وت لڳے ڳئے، وت ٻیا آئے، وت اوں چاٹ ماری ہے میکوں۔ بھئی ہوتی ہے۔ توبہ۔ عاشق، تیرا کیا حال وال؟ توں تو نکل آیا ہوئیں؟ میں سئیں، میݙے پچھوں ملے۔ ہاں۔ میکوں کݙاہیں ݙیکھ نہیں سڳے سئیں۔ ہاں۔ میں اتے چڑھ کے میں اسی سائیڈ۔